السلام علیکم ورحمت اللہ اسوین تو تھوڑا یتھ متعلق یس یہ زیارت یتنا چھ یہ شیخ نور الدین ولی صاحب پتہ کشمیر رسم گڑوار درگاہ یہ شہید منت ایمو پہلو اسلامی کی ان پیر سر سی کشمیر پہلو اسلام پات کو مو یل چاہیے کرا دون اوشت وری گئی مو یل چاہیے شکرانو شیخ نوردین ولیس بیچی من ایت دہ کلیف پاہ سویت یس مزن خاص کلیف چو بابا نصر دین طور کلیف ویسی من خاص تات من شیوا اک بابا نصر دین بیگو اش مقام زن شا سر زن دین ولی بیگو بابا بام دین رمزو بیگو بابا لطیف دین پوش کر بیرویس ان طور اس من خاص کلیف یک جایی شد تم سات جنگلی هات اوس تم ساتی می یک جایی بوی پات کلی مو قرار دیت یه ورش الله شبد لوگ قرار بود لوگ یه وان جمو کشمیر بی هاتی اوس یوش بارب ملای کو پیتی وان نگری می اشیا پیتی وان لوگ شیخ نور دین نور این شی بر بار خشتی کشیری ما آپ کو یہاں پہ کتنا ٹائم ہو گیا ہم کو گیا ادھر 40 سال ادھر ہی میں ہر وقت ادھر دربار میں اگر ختم شریف پڑھتا ہے لوگوں کو دعا کرتا ہے باقی کوتا رش کوتا چھ آسانی تھی رش آسانی تھی رہتی کوئی جس اللہ چھتا مزیمان رش مانس دے دور ہی ہو زوری مانس پاسش کیسا برس بار باہ میں رہتی شب برس بار دوش آسانی تھی لوگ شب برس بار بھی مانس چھتا کاشی که ما پرتل مون کاشی کیم پس رات سیت اسن تند کردن سال چی برس بار بری کس بری اساس پی وین تو یمن متعلق تھوڑا بزرگ کسی ایک نش شیخ العالم شیخ دین ولی اس بڑ بار ایم سین شار کیا شار ہے سب شار شیخ العالم صاحب کلام حجر یاد گزارک شوب کوتا شی حجر سویتن لشیو پان کلمه تمجید یاد وند ساشی اداند هی شیطان ذکر امراد ید وزیف آشی اد کس کری چی سوچ مان کری خود چور ید انصاف آشی توی سوچ لگی ایمان سوی هاو چوی تایی سوی هاو آشی سوی سوی کر جازو سویاد سری انجش کاشی واحز و پایس پیتو واحز و پایس پیتو آدن خوتو مدبست سرانس یامنا دانس دهر گئی چھتی سمرد توت
دشلست چانس شخلا داناس مانس نتی دای گزمین وسن شوی پانس لذت ایلر لذت کت کتی کلام شیخ خدا رحمت الله علیه من اگر تو بیچ کے کس نے دیکھے تو شیخ ویڈیو کرو پڑھ دے چلو شکریہ اسو یہ جو حضرت شیخ العالم رحمت اللہ علیہ سن دربار عالیہ ان سے جو واریا واریا مان کے کرامات لیکن حضرت خواجہ غریب نواز رحمت اللہ علیہ وہ بس گو ہیں ہانٹ گو کے دو دے تیتھے کہیں شیخ العالم رحمت اللہ علیہ ان یہ درے گام اس آگ جائے تیتھے یہ شیخ العالم رحمت اللہ علیہ تک جائے پاکست پر ہوئے تیتھے تو اس مرید آخر مسلم واریا ٹوٹ مرید اس سنگنے گرائی اس تمس رحمت اللہ علیہ نواز تیت وہ ان کو اور یہ حکم آئیکس گو کہ یہ مس گو ہے دود پات کیا کر قوم دیمون حضرت یہ ناشہ شکم دار کہتے دبون یہ مس وینی میون حضرت شیخ اللہ علیہ رحمت اللہ علیہ سے حکم اسی گئی تیم سو اسنا شکم دار روزمت کیا ہے تیم دود بہان ورینی گو دود لیکن شکم دار اسنا روزمت سے کیا ہے شیخ العالم رحمت اللہ علیہ فرماؤں پانی سے کلام اس میں پیر سے تعریف کرا پیری چی باب تے پیری چی موجی ام پیرین مریس میں واسد لو جی چپنی گور پمپنا چپنی گور پمپنا بیش جائے شیخ اللہ علیہ رحمت اللہ علیہ پانی کلام اس میں فرماؤں کیا گئی سائی بو چانے ویرے کیا گئی زیرے ایک گمراہ کیا سانچوی قبر پوشن شرے کیا سانچوی قبر سیاچا تو بیوت کرک باسر ترا تو بیچوی تارمینا سبحان یعنی مچنی واریہ تاریخ بیش سن برسوار لگا تم دہ واریہ رش آسان بی اگر کس تہ کان تہ مراد آسان کس کان واریہ بوڑ دود آسان ستن برسوار سہ یا دربارس پہ یوان تو اللہ تعالیٰ شیخ العالم نظر کرم گسان تم پہ تمس شفا سہ واریہ واریہ تعریف کیاز کہ یم اس ماجہ شکم مز نماز پڑھان یل حضرت امیر کبیر رحمۃ اللہ علیہ یور آئے یم اس تم سات ماجہ شکمس مز نماز پڑھان اگر یم سن کرامات ونو تیل مان کے دلیلی تیش ونو شارٹ کٹس من تھی کہ پت یم سن موج توڑ گئی دپان حضرت مجھے تکلیف سپدان پت وون امیر کبیر دپن تھی کرو کم تھی پھر تو پانو اس تھار چی پھر تو مان کے خانے کعبس کن تو اس تھی شکمس من یہ ایسی نماز ادا کران پت اسو تھی کران کیاز توے ونان ماں کے وطن سے جو نمازی تھے ایسے عبادت و لاکھوں سلام جزاک اللہ شکریہ اس کا بڑا پیارا خلیفہ تھا
پھر حضرت شیخ العالم رحمۃ اللہ علیہ نے کیا کہ وہ بلق کا بادشاہ تھا, وہ بادشاہ ہی چھوڑ کے اس کے دربار میں آیا, اور دوسرا تھا حضرت زون الدین ولی رحمۃ اللہ علیہ, وہ بھی اس کا خلیفہ تھا. پھر کیا بعد میں کام کہ اس نے حکم دی اس سید علی رحمۃ اللہ علیہ کو, گھر کی یاد آ گئی کیوں وہ بلق میں رہتا تھا, تو ادھر سے جب ادھر آیا پھر اس نے واپس جانے کی کوشش کی تو جا نہیں پایا. پھر شیخ العالم رحمۃ اللہ علیہ کو کہا کہ حضرت میں جاتا مجھے گھر کی یاد آ رہی ہے. پھر شیخ العالم رحمۃ اللہ علیہ نے اپنا عصا مبارک دیا, کہا جا بلق کی جو زمین ہے اس زمین پہ کار مارنا, کہنا اللہ کے حکم سے اٹھ جہاں میرے مرشد کی مرضی ہے اور وہاں بیٹھ, اور وہ جو زمین ہے وہ باغ ہے ادھر سے لے کر اٹھ گئی زمین پکھر پورا جہاں سید علی رحمۃ اللہ علیہ رہتے ہیں اس کے خلیفے, تو وہ جگہ ادھر ہے. اس کی بڑی بڑی کرامت ہے ماشاء اللہ. السلام علیکم. کیا ؤنۍ تو یِمن متعلق یِہندِس اَستانَس پٮ۪ٹھ اَسہِ وٕنکیٚس حٲضِر چھِ؟ زون الدین ولی رحمۃ اللہ علیہ چھُ سُہ چھُ مان کے یِم سُنٛد ٹوٹھ خلیف, سُہ اوس اصلی زون سِکھ, سُہ اوس کشتواڑ اکھ جگہ چھِ تَتھ چھُ کُٹھارن ناو تَتھ جاے, تَتہِ چھُ اوس روزان سُہ, سُہ اوس بادشاہ لڑکہٕ. حضرت شیخ العالم رحمۃ اللہ علیہ ییٚلہِ تور گٔے پتہٕ کیٛاہ ییٚلہِ یِمو وُچھ تَتہِ تِم بادشاہن کوٚر آلہ, دوٚپُن کُس تام پیٖر چھُ یپٲرۍ کُس تام درویش چھُ, پتہٕ کیٛاہ گٔے آو سُہ درویش أمسٕے نِش شیخ العالم رحمۃ اللہ علیہ نِش. ییٚلہِ شیخ العالم رحمۃ اللہ علیہ نِش آو سُہ تِم کوٚر دوٚپُن یِم یۄس بچہٕ چھُ یہِ چھُ بٮ۪مار روزان اَسہِ, پتہٕ کیٛاہ کٔر کٲم تِمو تہٕ شیخ العالم رحمۃ اللہ علیہ کوٚر نظر تٔمِس تہٕ بحرحال گوٚو سُہ ٹھیٖک. شیخ العالم رحمۃ اللہ علیہ گٔے پنٕنۍ جاے, پتہٕ ییٚلہِ تور آے واپس شیٚیہِ ریٚتۍ مان کے ؤہٕرۍ باد آے, پتہٕ کیٛاہ کٔر کٲم تِم بادشاہن دوٚپ شیخ العالم رحمۃ اللہ علیہ فرمٲو دوٚپُن وۄنۍ یہِ مان کہِ یُس مےٚ دولت چھُ یہِ نِیِو تُہۍ. شیخ العالم رحمۃ اللہ علیہ فرمٲو دوٚپُن نہ سا دولت چھِنہٕ مےٚ ضروٗرت کِہیٖنۍ, دوٚپُن مےٚ بہٕ ہسا دِمو پانٕے بادشاہی, دوٚپُن کینٛہہ نہ سا یہِ ضروٗرت مےٚ چھُ یِہوے بچہٕ نیُن. زون الدین ولی رحمۃ اللہ علیہ تُل ماج یہِ ترٛوو أکِس لوپِن منٛز تہٕ یتھ منٛز اوٹ ٲسۍ پرٲنِس زمانہٕ منٛز تھاوان تتھ منٛز تھوٚو. حضرت شیخ العالم رحمۃ اللہ علیہ آے دوٚپُن نہ سا دِ وۄنۍ. شیخ العالم رحمۃ اللہ علیہ ییٚلہِ واریاہ کینٛہہ ووٚن تہٕ ماجہِ ووٚن سُہ ہسا نیوٗ ماما نیوٗ پِترن نیوٗ تِم تہٕ بس شیخ العالم رحمۃ اللہ علیہ درٛاے تہٕ أتھی منٛز آلہ چھُ گژھان ییٚلہِ یہِ واریاہ دوٗر جاے وٲتۍ تہٕ یہِ لوپنٕے چھُ پکان. اسہِ چھُ یتھ منٛز رُکے شیخ العالم رحمۃ اللہ علیہ دِژ نظر پٔتۍ کِنۍ آواز چھِ گژھان حضرت بہٕ چھُ ییٚتھۍ منٛز مےٚ کٔڑتو مےٚ نیٖتو پانس سۭتۍ. پتہٕ زون الدین ولی سُہ تُلُن لوپین ٹھانڈ اتھ منٛز اوس زون الدین ولی رحمۃ اللہ علیہ, سُہ تُجُن تمہِ منٛز کوٚڑُن تہٕ اوٚنُن پانس سۭتی. پتہٕ زون الدین ولی رحمۃ اللہ علیہ بابا بامدیٖن رحمۃ اللہ علیہ ٲسۍ تٔمِس نِش ترٛوو پرنہِ, لیکِن سُہ گوٚو یوٗتاہ کمالس منٛز سُہ لوٚگ واپس تٔمِس پرنہِ. پتہٕ بنے زون سِکس زون دیٖن, پتہٕ تھوٚو ناو زون الدین ولی. بس
آپ کدھر سے یہاں آ جا گئے ہیں؟ جی میں لداخ سے آیا ہوں. لداخ سے؟ جی. آپ کا کیا عقیدہ ہے ان رحمت اللہ علیہ کے متعلق؟ ان کی تو بات کیسے کریں ان کے متعلق، کیا تعریفیں کریں ان کے متعلق. بالکل عقل حیران رہ جاتی ہے، زبان تھم جاتی ہے ان کے بارے میں کہنے سے، کیونکہ ان کے ایسے ایسے کرامات، اس انہوں نے ایسے ایسے کام کیے ہیں کہ جو امپاسبل کہتے ہیں نا، ہم ان کو بھی انہوں نے پاسبل کیا. ایک جگہ پہ تھے یہاں کہیں دور سے، وہاں سے ان کو یہاں پہ آنا تھا، تو پھر انہوں نے پہاڑ پہ اپنے آسا سے ایک بار مارا، تو پھر وہاں سے یہاں تک ایک غفہ جیسا بن گیا، اور وہ وہاں سے یہاں تک پہنچ گئے ہیں، اور یہاں پہ وہ لوگ وہ یہیں پہ بیٹھے ہوئے ہیں. یہاں پہ ان کے مرید ہیں، اور وہ خود یہاں پہ موجود ہے، ابھی یہاں پہ آرام فرمائے ہوئے ہیں، اور ان کا مزار شریف وہاں پہ ہے. آپ دکھا سکتے ہیں؟ ہاں اندر. باقی میں وہاں سے. لداخ میں کیا عقیدہ ہے لوگوں کا ان کے متعلق؟ لداخ میں یہ عقیدہ ہے کہ یہ بہت بڑے ولی ہے، اور انہوں نے کشمیر میں اسلام کو جگایا ہے، روشن کیا ہے. ان کے ولی، ان کے مریدوں نے وہاں پہ جا کے، لداخ میں بھی جا کے، وہاں پہ یہ اسلام کو پھیلایا ہے. یہی عقیدہ ہے کہ یہ بہت بڑے ولی ہے، اور ہمارے ماشاءاللہ یہ کرتے ہیں.